سبحان اللہ، رب کائنات فرمائنگا انت روچگیانی متعلقہ سورہ بقرہ توکا، ثم اتموا الصیام الی اللیل، وتی روچگاں صبح صادقہ چہ بگر تاکہ شپ یعنی مغرب تک وتی روچگاں بدارت۔ اللہ فرمائنگا، منی حکم کہ شمے سرا شما روچگاں بدارت، من فرض کتا شمے سرا، ہر یک مسلمان یہ سرا سالی یک ماہ یہ 30 روچیں روچگا یہ سرا فرض انت۔ وتی روچگاں بدارت، اگر کدی ماہ 29 بو بیا 30 حسابا کپیت، اللہ گورا 30 انت، پوری ماہ انت۔ تو اللہ تعالی فرمائنگا انت، وتی روچگاں شپ تک پورا بکنت۔ اشیا چی بعد اللہ فرمائنی، ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد، کہ رمضانا من اللہ شمے واسطہ سہولت کتا، آسانی کتا۔ آ مردم کہ اعتکاف توکا نیاں، پروا نی آنی واسطہ، آنی واسطہ من اللہ نیمگا چی اجازت ایں۔ احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم، کہ ایدگہ شپاں یک کسے کہ اعتکاف نہیں، آئی واسطہ من رب طرفا چی اجازت ایں کہ آ وتی لوگیانی گما یک جاگہ بوت کنا، یعنی آنی گما فائدہ چست کت کننت۔ اللہ پاک فرمانی، رمضان بلی ماہیں، بلے شپا شمار اجازت انت۔ ہن لباس لکم وانتم لباس لہن۔ آ شمے گندلاں شما آنی، آ شمے لباس شما آنی، آ شمے عزت و غیرت شما آنی، شما یکی دومی عزت و غیرت ات۔ شما یکی دومی عزت حفاظت کنوک ات۔ لہذا شمارا اجازت انت، ہر انسانی کہ رمضان روچگ داری شپا آرا اجازت انت، بلے روچگے دورانا، روچگے دورانا نہ آپ ورگ اجازت، نہ نان ورگ اجازت، نہ کہ وتی لوگے گما ہم بستری کنگ اجازت انت۔ بالکل شریعت منع کت۔ بالکل سر عام منع بوت۔ یک صحابی ات، ہلکت یا رسول اللہ، او اللہ رسول، من ہلاک بوتوں، او اللہ رسول، من بن گتوں۔ دگہ یک روایت ہے، من بن گتوں، حرقت یا رسول اللہ، اے اللہ رسول، من ہلاک بوتوں، من بن گتوں۔ واجہ فرمائے، وما اہلکک وما احرقک، چی کجام چیزیں کہ آئی ترا ہلاک کت و ترا بن دات؟ گوشگا لگے، وقعت علی امرأتی وانا صائم، واجہ من روچگ اتوں، روچگی حالت من وتی لوگے کرا شتوں، من آئی گوما یک جاگہ بوتوں۔ واجہ فرمائیت، گڑا ترا نوں ایشی کفارہ ادا کنگی انت، ترا غلام مولے دست و آزاد بکنے۔ گوشی، واجہ من سکیں غریبی ہوں، منا کجے، من وتی کاراں وت کناں وتی۔ واجہ فرمائیں، گڑا ٹھیک انت، 60 روچ پے در پے، ہر روچ لگاتار پد مہ پد ترا روچگ دارگی انت۔ یا رسول اللہ، من یک مزدوریں مردمے اوں، من کجا 60 روچ روچگ داشت کئیں؟ واجہ فرمائیں، گڑا ترا 60 مسکینانا شپ و روچ، یعنی شپ و روچ وت مانیں گو، چیا کہ یک مسکینے شپ و روچ دوئیں نوں مل کر آئیے، یعنی کہ ہما طعام بیت۔ واجہ فرمائیں، گڑا ترا 60 مسکین نان وارینگی انت۔ واجہ منا گنجائش کجیں، من سکیں غریبی اوں، منی جندے لوگ چون ولگایاں منا معلوم ہے، من وتی جندے چکانی خرچاں پورا کت نہ کنگا اوں۔ یا رسول اللہ، 60 مسکین من کجا نان دات کئیں؟ واجہ خاموشی اختیار فرمائیں۔ ہو ہما مردم کہ رمضان ءَ روچگ داری، پدا وتی روچگا وا رمضان ءِ بے قدری ءَ کنت، بے احترامی ءَ کنت، آئی ءِ سرا رب کائنات ءِ نیمگا چہ کفارہ انت۔ اللہ اکبر۔ کفارہ چی واسطہ بیت؟ کہ اللہ ءِ غضب بلی ہمدا ٹھنڈا بیت۔ کفارہ ہمیں واسطہ ہے کہ نہ گناہ نہ کفارہ است۔ کفارہ ہمیں واسطہ انت کہ یک مردمے اگر غلطی سرا مردمے کشت، آئی کفارہ انت۔ لیکن اگر یک مردمے جان بوجھ کر مردمے کشی، آرا کفارہ نہیں۔ کفارہ ہمیں واسطہ بیت کہ تئی ہما گناہ، یعنی کہ ہمیں دا شودگ بہ بی، فلٹر کنگ بہ بی۔ تو رمضان ءِ چونکہ سزا سخت ات، تو اللہ ہمیں دا شرف فلٹر کت۔ یکے بدکاری بکن، سور کتگین آ سنگسار کنگ بیت کہ بلے ہمیں دا فلٹر بی، جہنم ءِ سزا سخت انت۔ یکے دزی کنت، آئی دست گڈگ بی، بلے ہمیں دا فلٹر کنگ بیت۔ تو اللہ چیزی احکامان ہمیدا یعنی فلٹر کنائینتا۔ شراب ورے ترا کوڑا لگیت، یکے را تو بہتان جنے ترا کوڑا لگیت۔ اگر یک مردمی جان بوجھ کر دروگیں قسم بوارت آر کفارہ نہیں، بلے قیامت جہنم اللہ پاک آر سزا دنت۔ بچار چونی خطرناکیں گپ۔ تو منی عزیزاں، اے کفارہ رمضان انت۔ اگر تو وتی روچگ پروشتا جان بوجھ کر، اگر تو وڑے کردے کتا، وتی کفارہ ادا بکا، ورنہ اللہ دستا کپے، گڑا اودا اللہ پاک خوب ادائیگی کرت۔ گوشتی، یا رسول اللہ، منا کجے من 60 مردم نان بدی؟ سبحان اللہ، حدیث توکا انت، یک مردی وتی ہرارا نا لڈتگ ات، کچ و لچ پر کتگ ات، ہم پیداک ات، اللہ رسول دیما واجہ تئی واسطہ انت، واجہ واسطہ نا یاورت۔ واجہ فرمائے، این السائل، کجے ہما مرد کہ اولا سوال کت؟ پاد ات، یا رسول اللہ منو۔ واجہ فرمائے، ٹھیک انت، تو این نام بزور برو غریبانی سر بہر کن۔ این نام بزور برو غریبان بہر کن۔ گوشتی، یا رسول اللہ، درگیج کہ مدینہ توکا، اے پوریں ایریا توکا منا چی غریب تر اگر بو۔ واجہ فرمان، شریں گڑا برو وتی جن و چکان بوارینیش۔ واجہ کندت، فضحک حتی بدت انیابہ، واجہ دیم دنتان ظاہر بوتاں، واجہ کندت۔ برو شریں وتی جن و چکان بوارین۔ لیکن ہر کسی واسطہ نہ ای مطلب آفر۔ اللہ رسول چیزی چیز خصوصیات انت۔ وقتی کہ صحابیہ واز اشکو عیدے روچا کہ پسارا لازم سال توام ببیت اور آ بھی نمازا چی پد کشگ ببیت۔ تو صحابی گو، یا رسول اللہ، منا مسئلہ معلوم نبوتا، مانو پجرا بعد دی پسارا کشتا، پوست و جون کتا، ما آئیارا ونڈ ونڈ کتا، ما پیدا کو۔ واجہ فرمائے، ای تئی پس صرف گوشتواری بوتا۔ اے تئی گوشتواری بوتا، اے تئی قربانی نہ بوتا۔ یا رسول اللہ، گڑا من چون بکی؟ صحابی اڑیسکگا شت۔ اے بلائیں ثواب چی ما پس بکپی، چون عجیب کاری بوت۔ واجہ فرمائے، ترا دگہ پس است؟ واجہ منا شنکی است، سال گشت نہیں، گونڈے نہیں۔ واجہ فرمائے، تئی واسطہ اجازت ہے، برو ہمیں گونڈی وتی شنک کنو بکش۔ لیکن درستانی واسطہ نہیں۔ تئی اگر پسارا یک روچی کم بوتی، قربانی نہ بیت۔ سمجھتے نا؟ اگر یک پسی عید سیمی روچ زاتگی، گڑا ای عید دیمے سال عید سیمی روچ روا بی، دومی روچ اولی روچ روا نبی۔ پورا حال علی الحول بی، پورا سال بند بی، بی آئیے۔ نو بی گورانڈ نا، گورانڈ اگر مثلاً 6 ماہی مزن لگائیں روائیں۔ لیکن سیاہ پس لازم سال پورا بی بی، گوک لازم 2 سال پورا بی بی، اشتر لازم 5 سال پورا بی بی۔ او مرگے قربانی ہم نبی، یکی دلا گلیں، بلکہ نو مرگے نام گی۔ مرگے قربانی روا نبی۔ تو منی عزیزاں، تو اللہ رسول فرمائیں، برو وتی جن چکان بوارے۔ تو مطلب رمضان یک بلائیں قدرے۔ روچا ترا اجازت نہیں، ہمیں گپے سرے گپ آؤ کہ روچا سوال پیداک نبیت۔ اور رمضانی مسئلہ بسمجھ کہ رمضان دو چیزیں، یکے روشن نسیان، یکے روشن خطا۔ نسیان ہمیشہ تو بیال بوتے، آپ ہوا، نان ہوا، مثلاً بوت کن چو، ان کیس دوئیں جوڑی مرد و جن بیال انت تو جام بستری کو بوت کن دنیا ہی، تو یہ دوئیں نانی روچک نہ پروشیت۔ اگر یکی صحیح ہوا ہچ نہ گوشی، سمجھتے نا، گڑا بنا آئی سرا کے قضا کفارہ، سمجھتے نا، ہوا ہچ نہ گوشی، گوشی، یہ شر مفتا رسگائیں۔ لیکن آ کہ بیال ہیں، آئی پرواہ نہیں۔ تو منی عزیزاں، یہ گپا یاد بدارت، روچا ترا قطعاً اجازت نہیں۔ یکیا روشن نسیان، نسیانی تو کا تو آپ و بیالے، تو ورگ وا تو بیالے، پرواہ نہیں۔ اللہ رسول فرمائے، اللہ ترا وارینت، اللہ ترا چارینت، ہچ پرواہ نہیں۔ بلی توری تو لاپے سیرا وارتا، جگی آپ تو وارتا۔ انسانی بیالے چھوتا کہ جگ آپ ایرا ٹھلا تو وار ٹھل، رندا آیا میں روچ کو پرواہ نہیں، گل ببو۔ نسیان ہے نا۔ لیکن خطا گنجائش نہیں۔ یکے خطا بکن گڑا آئی گنجائش نہیں۔ خطا ہمیشہ کہ یعنی ترا منع کہ مطلب اشیں کہ تو آپ دپا بکن و غرغرہ بکن، سرا برز بکن، بلے تو گوشے نا، منی آپ دپا نہ رو، من یقین ہے اگر شت ای خطائی بوت۔ یک مردم نظام آپ تو کا بک بوری، من آپ لاپا دلار آپا دپا منی آپ رو، لاپا آپ رو، بلے آچو مطلب کنفرم نہیں کہ چلو ساری نہ شت، اگر شو ای خطائی۔ یک مردم ڈیزل پیپ چوشے تو ہمیں آپ لپا، ہمیں ڈیزل لاپا شتن۔ یا کہ یک مردمے سحور ٹیما مانجت مشونکی یا مانجت ہمے گٹکا و پانی، اے پاد کئے تکے سحور ٹیم ختم انت تو اے ہما ٹیم خلاص بوتا، نو اے خطائی۔ اے درسیں مردمانا روچگے قضا دارگی انت، کفارہ نہ بلے قضا دارگی انت۔ چہ ایشی نہ لوٹے چو بہ بی، چرہ کس نہ وا، سنگا کس نہ وا، اچانک دپائیں لاپا شو، اے قضا سرا کیت، کفارہ نہ، چیا کہ اے غذا نہ انت۔ اے غذا نہ انت کہ یک مردمی بوشی پہ غذا ورگ بنت۔ لیکن یاد بدار، اگر قضا انت تئی روچگ پروش، پدا بھی سجے روچ ترا ورگ اجازت نیست۔ نو یک مردمی آ مغرب انتظار آئیں، اچانک یک کیا شیطانی کو اللہ اکبر شی ہوا تنگا بانگ ٹیم نہ، ایشی بھی روچگ پروش، بلے صرف قضا ہیں۔ جمریت، جمریت ایشی کو بلکہ نو ٹیم پورا ہیں، وارتی رندا پر دیرا بانگو، ایشی سرا بھی صرف قضا کیت۔ تو یعنی ترا خطائے گنجائش نہیں، نسیان پرواہ نیست۔ تو ای یعنی رمضان مسئلہ انت کہ ایشاں مردم بزانت انت۔ تو منی عزیزاں، اللہ تبارک و تعالی فرمائنیت، لیکن اگر کسی کہ اعتکاف نندیت، ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد، اگر شما مسجداں اعتکاف رویت، اعتکاف نیت شما نندیت، نو شمے واسطہ اجازت نہیں کہ شما وتی لوگیانی گوما، یعنی کہ آنی گوما یہ وڑیں چیز بکنت، آنی گوما فائدہ چیز بکنت، نو شمارا قطعاً اجازت نیست۔ تلک حدود اللہ فلا تقربوها، یہ اللہ حدود انت، یہ اللہ مقرر کتگیں حد انت، شما پار مکنت۔ كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون۔ اللہ ہمے پیما بیان کن وتی آیتا مردمانی سرا تاکہ مردم بترسن، پرہیزگار ببنت، تاکہ مردمانی شعور پچ ببنت۔ تو رمضان روچا اعتکافا، یعنی کہ گو لوگی گوما فائدہ چست کنگ جائز نہیں۔ ہاں، اگر لوگی کیتے مسجد تی ملاقات پرواہ نیست۔ ما وتارا انچو کتا، پورا وتارا چو، مطلب، ذہن وتی چو بستا ما۔ سمجھتے نا؟ شریعت گوشی اجازت ہے ترا۔ حدیث موجود ہے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف بوتا تو واجہ لوگی، مطلب اشیں کہ اتکگاں واجہ چارگا۔ پرواہ نی، واجہانی گو دیوان کتا، مجلس کتا۔ اگر یک جنین آدمی وتی لوگ کمرہ مسلل بیت بنائینی، اودے اعتکاف نندی، آئی چکانی پت کے آئی کرا مجلس کن، گپ کن، پرواہ نی۔ اگر آ گدوچی کن، پرواہ نی۔ اگر آ نارش گرادی، پرواہ نی۔ حتیٰ کہ اگر رچکی بھی، پرواہ نی۔ حتیٰ کہ وتی ہما جاگہ نشتہ کجام بھی کاری کن، پسا کارا آئی کرا بدوشی، ابودا کمرے تو کا دوشی تی، پرواہ نی۔ گوکا کارا آئی کرا دوشی تی، پرواہ نی۔ کجام بھی جائزیں کاری، مطلب اشی کہ اگر اودا کنتے گوستا پرواہ نیست۔ میں تو کا بعض مردم چیز سمجھی تو کہ اعتکاف نشتگے نو بس کرک ببو۔ کرک زانے نکینگ نہ کرک کو بھی نسوری۔ نسوری نو اودا نو اچانک کہ نو گوجنے تنی یا کہ نام نگرو کی گڑا بزاں آ جاگہ سحرو بو۔ سمجھتے ہیں نا؟ نو مخلوق بعض ہستے انچو کنت۔ شریعت ترا کدی نہ گوشتا، شریعت گوشی تی ہما حدود انت، مسجد حدود، گپ بجاں، ہبر بکاں، یکی کہ آرا سوج و سر بکاں، چیز بکاں، بس غیبت تو آدگہ چیز و چونیا گناہ آ ترا کنگی نہیں۔ لیکن یہ ایریا تی ایریا انت، ادا تو گپ ہبر درو کت کنے۔ لیکن نو اگر یک مطلب مردینی جنین آدم گوشی، ارے تو اعتکاف نشتگے بیا نو ما کولے بچکانی کاروائی کے، گڑا کاروائی اجازت نیست۔ ہر چیز ہر حد دی است۔ خشکیں گپ و ہبرا پرواہ نیست، اللہ ترا اجازت داتا۔ تو منی عزیزان گرامی، اعتکاف ہچ مشکل نہیں۔ اعتکاف ہچ مشکل نہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف نشتا، واجہ لوگی اتکگاں واجہ کرا۔ و باقاعدہ اشی تو کا حدیث موجود انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم پوری زندگی منی تی واسطہ اسوہ حسنہ انت۔ پوری زندگی۔ حضرت علی بن حسین کہ زین العابدین نام مشہور انت۔ حضرت حسین چک انت کہ کربلا بچت۔ اللہ رسول چونیں حدیثی بیان کنت، کان النبی صلی اللہ علیہ وسلم فی المسجد وعنده ازواج۔ اللہ رسول اعتکافا، اللہ رسول لوگی اتکا مسجدا واجہ چارگا۔ وقتی کہ شتنت تو اللہ رسول فرمائے، من شمارا کمو راہ دی، ہما حج واسطہ مسجد ترا من شمارا راہ دیں۔ تو اللہ رسول اشانا راہ دات۔ وقتی کہ شنا راہ دات، فلقیه رجلان من الانصار، اللہ رسول دی کہ انصاری دو مردینا دیست واجہ را کہ دو جنین واجہ آنا راہ دیگائیں۔ بچارے منی عزیزاں، چونے اسوہ حسنہ اللہ رسول بچارت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ شانا دیست، فنظر الی النبی صلی اللہ علیہ وسلم، تو اشیا چی بات، اشان کہ نبی را دیست تو اللہ رسول چی فرمائنت؟ فرمائنت آہانا، فقال لهما، ہمیں دوئینانا فرمائنت کہ ای دوئیں منی لوگی انت۔ اللہ رسول ہمانا فرمانگا لگت کہ ای دوئیں منی لوگی انت۔ یکے صفیہ ایں، یکے صفیہ انت اور دومی مطلب حفصہ ات۔ تو اللہ رسول فرمائے، ای منی لوگی انت کہ ادا منی ملاقات اتکگن۔ تو فقال، دوئینا گو، سبحان اللہ، واجہ سبحان اللہ، یہ چونے گپے یا رسول اللہ، زنا ما تئی سرا یہ وڑی مطلب وہمی چیزی میں ذہنا کیت؟ تو واجہ تاریخی جواب دات۔ فقال، ان الشیطان یجری من الانسان مجرى الدم، شیطان انسان رگانی توکا چکری، تو نی گپا شمے ذہن نہ کاری بری چونے نہ تا، چونے نہ تا، چونے نہ تا۔ لہذا، وانی خشیت ان یلقی فی انفسکما شیئا، منا ترست کہ شمے دلے توکا شیطان انچی وہمی دور مدن۔ تو معلوم بوت کہ انسان چوشیں کارے تک مکن کہ دومی مردمارا وہم بہ بیت۔ دومی مردمارا مطلب اشیں کہ آئی چی، مطلب اشیں کہ دگہ یک غلطیں چیزے آئی ذہنا بیت۔ تو یہ حدیث مستریں چیز ہمیشیں کہ جنین آدم وتی مردین آدم کا اعتکافاں شتکاں ملاقات۔ بلے اگر یہ دورا گندے کہ چو بکا دمانا کیمرہ لٹ سک بوت تو کشی پوٹا ملا آرا بچار اعتکافاں جنینانی گوما اتکا جنین۔ نو کمنٹ ہم بچار۔ تو نہ کشتا بے نہیں، آئی نہ کشتا بے نہیں۔ اے پمبولی کنا، چا کپا معلوم نہیں کہ حدیث موجود ہے۔ تو ما یہ گپا نہ گوشی کہ یکی احتیاط بکن، یہ لوگی چارگا میں اگر یکی نشتہ مسجد یکا لوگی ٹیم بکے، یہ چارگا، حالے گرگا، ما نہ گوشی کہ اللہ رسول حدیث موجود ہے۔ لیکن مخلوق باید وتی شعور مزن بکن۔ مخلوقات باید وتارا کسان ذہن مبنائنت۔ تو منی عزیزان گرامی، وتی دماغ آرا محدود مکنت۔ اعتکاف نندے گپ نہ جان، ابر نہ کن، ہچ نہ کن، چون نہیں۔ اعتکاف نندوکی مردمے واسطہ ضروری انت کہ آئی چیزاں بسمجھی کہ مطلب اشیں کہ یہ چیزانی اجازت انت۔ بی بی عائشہ فرمانی، ما حالت حیض بوتگوں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف بوتا، تو واجہ وتی سر مبارک لوگے توکا داخل کتا، چہ واجہ ہمیں یکے دروازگ بچا بوتا، تو ما واجہ سر مبارک ششتا، صفا کتا، تیل جتا، برابر کتا، رستا تک۔ سمجھتا نا؟ گوشی بلے ما حائضہ بوتگوں، حیض توکا بوتگوں، یعنی ما پاک نہ بوتگوں۔ چمیدا چی علماء کراما، مجتہدین ای مسئلہ را در کت کہ اگر یک جنین آدمی حائض انت، آ میتا را، جنین آدمی جو میت شودگی انت، دگہ کس نزان حائض ازان ششت کن نکن، بالکل ششت کن۔ بی بی عائشہ ہمیں حدیث ہے کہ ما حائضہ بوتگوں، واجہ سر مبارک ما ششت کن۔ تو یعنی وتی نفاس والا جنین آدم، حیض والا جنین آدم، بالکل آ مطلب میت ششت کن۔ باقی حیض والا جنین آدم مسجد آت نہ کن، اعتکاف کت نہ کن، وتی لوگا اعتکاف کت نہ کن، اعتکاف آئی واسطہ جائز ہی نہ بیت۔ یہ نہ کہ ابو شی ما حیضاں، ما اعتکاف نشتوں، نماز نہ کی پرواہ نہیں۔ نہ، نہ، اعتکاف تو کت نہ کن، ہما جاگہ تی مسجد حکما بیت۔ ہاں، استحاضہ والا جنین آدم، اللہ رسول وتی جندے یک لوگی کہ استحاضہ بیماری است، اعتکاف کت۔ استحاضہ ہمیشہ کہ ٹیم بوتگ و انگا پاک نہ بیت، وقت گوستگ و انگا پاکی نہ بوگائیں۔ تو شریعت گوشی ای وڑیں جنین آدم بلے گوں رنگانے وتار ہر نماز کے پاک بکن، وتی نماز بکن، وتی روچگا بھی بکن، آئی چکانی پد بھی آئی قرات کت کن، آئی واسطہ یعنی شریعت ای چیزے توکا ہچ مشکل نہ کتا، آئی واسطہ ہچ مسئلہ نہیں۔ تو منی عزیزاں، اے جو دہیں روچ پیداکیں باز قیمتی انت۔ اعتکاف بکنت۔ 20 رمضان کے کٹے، باندا 21می رمضان ہے، ہمیں مغربہ تر مسجدہ بوگی انت۔ مغربہ چی ساری مسجدہ بیا۔ وقتی کہ بانگ بی تو مسجدہ بوے۔ چاریں ائمانی اتفاق انت کہ مغربہ یعنی تر مسجدہ بوگی انت۔ بس تئی نو اعتکاف شروع ہیں۔ وقتی کہ ترا حال معلوم بی کہ نوک درتکا تو کنفرم بوت نو درا۔ اور ای دورانا الا صرف قضا ضرورت و قضا حاجت سوا ترا دراگ اجازت نیست۔ حتیٰ کہ اگر تو بیالیہ بھی درتکے تی اعتکاف پرشیت۔ اگر تو دی یک مردمے نابینا کنڈیا کپگائیں درا آرا بچاریں بلے تی اعتکاف پرشت۔ آرا بچاری۔ ڈاکٹر اگر مسجدا کئیت تئی چارگا شر، اگر نیت ترا برتی تئی اعتکاف پرشت، باقی تئی اعتکاف مطلب اشیں کہ تو نفلی نشت کنے، باقی آ روچے اعتکاف پرشی گڑا پدا یک روچے روچک دارگی ہم یکے روچے اعتکاف بدل لازم دیگی۔ یعنی ای مسئلہ بھی سمجھگی انت، لازم ای کار کنگی انت۔ تو بہرحال بی بی عائشہ نبی کریم صلی اللہ علیہ وسلم لوگی فرمائنی، وإن كان رسول الله صلى الله عليه وسلم ليدخل علي رأسه وهو في المسجد فأرجله۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم من سر مبارک را ششتا جبکہ من حائضہ بوتگوں، ولا يدخل البيت إلا لحاجة إذا كان معتكف۔ واجہ لوگا نیتکا مگر ضرورت انسانی، قضاء حاجت ضرورت واسطہ اتکا بس۔ تو یعنی ضرورت واسطہ ترا لیٹرین روگی انت۔ اے نہ کہ ترا وضو وست و وستر وت وضو تازہ کنگ روے، اے کار بھی نہ کنے۔ ہاں، اگر مطلب اشیں کہ تئی وضو پروشی یا کہ تو گوشے مری ڈنا وضو پروشی، بس گڑا صحیح، مشکل نہیں۔ یعنی وجہ بی بی تئی ڈنے دراگے۔ ڈنے دراگا ترا لازم سببی بی بیت کہ تو ڈنا درکائے۔ اگر تئی مسجد جامع مسجد نہیں، برو جمعہ نماز بکن پدا بیا۔ حتیٰ کہ یک مردمی اگر چداں شو جامع مسجد اودا ماحولی دوستر بو، ہمودا نشت ہم جائز ہے، ہم آئی اعتکاف پورا ہے، پرواہ نیست۔ لیکن اشیں کہ تو تئی نان اگر کارنتا، تئی نانا کارن ترا لوگا روگ اجازت نیست۔ بلی مسجد توکا بو تئی نان ہمدا کانتے۔ کس نیاری گڑا ترا اجازت ہے برو۔ تو یعنی ای چیز سمجھگی انت کہ صرف وتی ضروریاتانی خاطر تو درت کنے، بغیر ضرورت نہ۔ بعض مردم چون اعتکاف نشتا، حجرہ پتری در کے، حجرہ تو پتر تو تئی اعتکاف پروشت۔ اور تو چیا اعتکاف ہے کہ تو حجرہ روے؟ یعنی سک احتیاط مردم بکنت، حتیٰ کہ بعض علماء لکھتا ای جو محراب اشی توکا بھی مرو، اشی توکا بھی مرو، احتیاط بکن۔ مثلاً نوں مئے کولر ادا لگتا، باید اعتکاف والا ایشی چو بکن کہ ورگے ٹیم آپ ہمدا مسجد توکا قدم ببند۔ انچو کہ امام نماز نہ وتی قدم مسجد توکا کن، باقی محراب توکا نماز کا پرواہ نہیں، ہمیں پیما۔ یعنی ای محراب مسجد چی ڈن شمارے، بلے تو مسجد توکا بظاہر من تو گندن دی، لیکن ای مسجد چی ڈن شمارے۔ ای مسجد حصہ نہیں گو، شرعاً ای مسجد چی ڈن انت۔ تو ای چیز یعنی معتکفا را سک باز خیال کنگی کہ من ای چیزانی توکا مطلب اشی کہ ہچ وڑا ملوث مبی۔ اور اعتکاف تئی مستریں فائدہ چی بیت کہ ترا اعتکاف توکا لیلۃ القدر نصیب بیت۔ سمجھتے؟ ای مستریں فائدہ ہے۔ بی بی عائشہ فرمائنیت، عن عائشة أن رسول الله صلى الله عليه وسلم قال: تحروا ليلة القدر في الوتر من العشر الأواخر من رمضان۔ کہ آخری دہیں شپے تاکیں شپانی توکا رمضان لیلۃ القدر بپٹت، آخری دہیں شپانی توکا اشیا بپٹت۔ تو منی عزیز، ای انچیں یک بلائیں چیزی، یعنی تئی رمضان کہ اشی صرف لیلۃ القدر پٹک کجا انت، صرف لیلۃ القدر شپا تو در بگیجے، تئی درسیں ساری گناہ معاف با۔ یعنی ای بلائیں عظیمی شپی، عظیمی ماہی۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال: من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کجا مردم کہ رمضان روچگ بدار ایمان گما، احتساب گما، یہ پیسری درس گناہ معاف۔ ومن قام ليلة القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ کسی اگر لیلۃ القدر آرا ایمان و احتساب گما بپٹی، آرا در بگیجیت، یعنی وتی کوششاں بکن تو آئی بھی ساری درست گناہ معاف بنت۔ منی تی صرف کوششی، من تو کوشش کت کنا۔ معتکف کوشش آئیں 10 شپ تک، من تو ہم کوشش کت کنا اگر بلوٹاں۔ سجے روچ من تو آزاداں، شپا بیایاں، بپٹاں ہمے شپا۔ اگر ہر شپ پٹت نہ کناں، تائیں شپانی توکا من تو بایدیں بپٹاں۔ اگر من تو شپ پٹاں، منی تی ساری درسیں گناہ معاف کنگ بیت۔ ومن قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کجا مردم کہ رمضان شپا بوشتی یعنی ترابی بوانی، اللہ پاک شی ترابیانی وانگے وجہ چی ساری درسیں گناہ معاف کنت۔ یقین بکن درسیں گناہ معاف۔ یک روچ گشی یا پیرینی آرا کماشی آرا خیال دات، ای چکا اودا ہوٹلا نشتگا۔ ای انچو غصہ بوتا، ہمیشی ات یک اتکا منافق بوتا۔ چمیدا چی وتی نماز یلا داتا، لٹے زورتا، کجا کجا شی آنی روتا کہ ہمیشہ شروع بھی جنا، شیپ شاپ، شیپ شاپ۔ وتی نماز برائنتا۔ بلے مطلب اش کہ نوں نوجوانی حال ہمیش انت۔ مرچی نوجوان فٹبال میچ بہ بی شپا بچاری، کرکٹ میچ بو بچاری، کبڈی و گوازی و جی و دگہ چیز بچاری، حتیٰ کہ ہمیں لڈو مڈو لیب جو ہمیں چیز جنتی چکائی مکائی ہم بھی بچار چچو ملوثاں۔ لیکن وقتی کہ تراویح ٹیم بی، نماز ٹیم بی گار۔ من یکے گوشی واجہ چیزی مردمانی عادت ایں، اے وتی دبوجے سامانا زورا رواں گو کوہ نیمگا نندا، پدا ہمودا دیر بعد کایاں یکیشن چی تراویح نہ کنت۔ اے حال مرچی مسلمان بنت۔ اے ما اتکگ ہمیں واسطہ۔ یعنی تو انچو واقعی ہما گپ نا، وقتی کہ تو 11 ماہ وتارا ندی اللہ را، گڑا یکی ماہ توکا شیطان گوشی من ترا برابر چارج داتا، من پریشان نہ ہوں۔ یقین بکن، 11 ماہ تک ظالمیں شیطان ملعون ترا چارجا جتا کہ جتا، 50 بیٹری کو تو سک داتگی، ای کٹیا، آ کٹیا رمضان واسطہ۔ نوں رمضان کہ کیت ایں، آ گوشی ما چارج برابر کتا، کیت کہ 18 شپ انگا چارج ما، انگا برابر ایں۔ تو منی عزیزاں، اے وڑ نہ انت، اے ہر وقت نہ انت۔ انو چہ چچو نوجوان ایکسیڈنٹ بوگا، مرگا، کے سوچتا، انو چی گارنٹی دیمے رمضان بی تو زندگ بے۔ لہذا یہ آخری روچ جو بچتگاں، اشاں وتارا بیا اللہ حوالہ کن۔ معتکف کہ اعتکاف نندی، مطلب وتارا اللہ حوالہ کن۔ اللہ اشم ما، اے ما، اے من انو مات کگوں۔ سمجھتے نا؟ اے من، اے منی سورا۔ یک زمانے مسکتی ہمیں ڈائیلاگ جتگا، اے من، اے منی سورا۔ بگو اللہ، اے من و اے منی جند، مات کگوں۔ ہر تمنا دل سے، ہر تمنا دل سے رخصت ہو گئی، ہر تمنا دل سے رخصت ہو گئی، اب تو آ جا، اب تو خلوت ہو گئی۔ ہر تمنا موتی دلا چہ کشتا، موتا آورتا، یا اللہ مسجد ایر کتا، نو یا اللہ تو وت منی سر وتی نظر کرم بکن۔ تو بہرحال اعتکاف منی عزیزاں گونڈی چیزی نہیں۔ اگر یک مردمی لوٹیت کہ ما مطلب اعتکاف ثواب حاصل کئی بکنتے، کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ کان النبی صلی اللہ علیہ وسلم یعتکف فی کل رمضان 10 ایام۔ گوشدار حدیثا۔ یہ حدیث مطلب ہے کہ بظاہر گونڈکی حدیثی، بلے اشی بسمجھ کمو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہر سال ماہ رمضان 10 روچ اعتکاف کتا۔ فلما کان العام الذي قبض فيه اعتکف 20 یوما۔ ای سالا کہ واجہ آخری سال ات، جبریل ات، واجہ کو دو برا دور کو قرآن ہے۔ اللہ رسول گڑا سمجھت۔ یعنی ساری یک دوری کتگی، یک بری قرآن واجہ سنائینتا، حضرت جبریل آرا، جبریل گوں واجہ دور کتا، ای چکر دو رند دور بو، یک بری کٹے پدا دگہ دوری کت۔ تو واجہ ای سالا دو برا اعتکاف کو، واجہ زانت کہ یعنی اشارہ معلوم بو۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آخری جو رمضان ات واجہ ڈبل اعتکاف 20 روچ نشت۔ تو منی عزیز، منی تی نبی ای پیم شوقین ات، ای پیما عبادت کنوک انت، ای پیما واجہ را مطلب اشیں کہ یعنی کہ عبادت شوقین۔ اگر ما امتی اگر ای شوقے توکا سستی بکنا تو چچکیں بچار محرومی گپیں، یقین بکن۔ تو باید ہمیشیں کہ میں شمے مسجدانی توکا اعتکاف حوالہ چی خوب یعنی کہ فراوانی بی، بعد کہ مردم شوقے گما اعتکاف بکن۔ شوق سر ای کارا بکنت، یقین کن دیمے سالا رمضان و ضرور کیتے، کول ایرانی نے حتماً کیتے، بلے تو بے نہ بے اشی کوئی گارنٹی نیست۔ تو حتماً بے نہ بے اشی کوئی گارنٹی نیست۔ آ حتماً کیتے، تئی حتماً سر کوئی گارنٹی نیست۔ لہذا ای رمضان اور وتی آخری رمضان سمجھ کر اعتکاف مردم باید بکن، باید مردم کہ اعتکاف توکا منند۔ باقی اعتکاف دوران مثلاً اشیں کہ اگر مردمارا احتلام بو پرواہ نیست۔ سمجھتے نا؟ جنین آدمی اعتکاف دوران اگر ریز ات، بس ختم، آئی اعتکاف پروشت۔ روچک بھی دارگی نہیں، اعتکاف بھی پروشت۔ پدا رندا ہمیں یکیں روچے بدل آرا اعتکاف لازم دارگی۔ تو روچکے چونی بدل دارگی ہم، بلے اعتکاف گما یک روچی دارگی۔ تو ای یعنی کہ اعتکاف مسئلہ مسائل سک آسان انت۔ اشتو کوئی دگہ مطلب اشیں کہ چوشیں، مطلب اشیں کہ گرانی ہچ وڑی نیست۔ تو بہرحال کہ ای چیزے توکا مردم اور خاص کر یا گپی اعتکاف والا بایدیں وتی کرا یک دست شودی چیزی ایر بکنا، یعنی کہ کمو نانی وار دست شودگا شو ڈننا، ورگی وا دست شودگا شو، چو مکن مردم۔ یک کاری تو کنگا ہے، آئی گڑا سنبھال کر بکن۔ یک دست شودی وتی یعنی کرا ایر کن، سمجھتے نا؟ آئی توکا دست شودگی یکی رو آ ریچی ہے تو پدا وتر وضو بری گوں۔ سمجھتے نا؟ یعنی وجہ ہی است تر دراگے۔ اے وجہ نہیں کہ بہ دست شودگا برو بہ دست شود۔ اے چیزاں باز احتیاط کنگی ہے۔ اور جانے شودگ، خاص کر جانے شودگا اعتکاف والا ٹوال و صابون گونے رو اعتکاف پرشیت۔ سمجھتے نا؟ ہاں، اگر تو شتے اودا تبریداً تو تر آپ پر ریت پروا نہیں، شتے پیشاپ کمو آپ پر ریت۔ تو لہذا اے روچانی توکا جان شودگے خامخا اجازت نہیں، ہاں، احتلام بوت دگے گپی۔ تو ایشی توکا بھی مردم کمو پرواہ بداری کہ انہیں کہ جان شودگے واسطہ بالٹی و صابون کنے اور اوے چون مبیت۔ ہاں، ہمودا نشتگے قضاء حاجت و تر آپ پر ریت تبریداً پرواہ نہیں۔ لیکن ایشی خاص کر مطلب ایشیں کہ چی گوشنتی، روگ ای شر نے۔ ہاں، اگر یک مردمی ٹرپے توکا چیزی بلا چیزی توکا مسجد جان بشودی پرواہ نیست۔ اور اگر کسی گندی آ باید ہچ چیزے توکا غلط مہ سمجھی۔ آئی مسجد آئی ایریا ہے۔ بلوتی ایریا توکا اگر یک مردمی آپان ٹرپے توکا چیزی توکا ہمدا جان شودی۔ مثلاً یک مسجد صفائی والا کام پیپے گما صفائی کنے چی ہمدا جان شوش۔ چی بوت؟ پرواہ نیست۔ ہاں، مسجد صفائی والا پدا مطلب ہے کہ صفائی کنگا یا پرگی چی بھی جان شوش بو۔ تو یعنی وتارا محدود مکنت۔ اور آخری حدیث بیان کی پدا بیان اختتام کہیں، بی بی عائشہ فرمائنی، ما اللہ رسول رگو واجہ ما مسجد تئی گما اعتکاف نندی گو من بھی وتی تمبو جت۔ تو بی بی حفصہ ات منی کرا کہ منا بھی مطلب اشیں کہ تو اجازت بدے گو کہ من بھی اعتکاف نندی گو تو مطلب منی بھی سفارش بکن، مو شر رہے۔ تو ما مطلب اشیں کہ بی بی سفارش کت۔ تو ما ایدگہ ازواج کہ صحیح بوتا، میں سجا آ درشان نو، مطلب اشیں کہ اتکو ہر کسا وتی تمبو مسجد توکا جنان کو جنان کت۔ گوشی فاستأذنت حفصة و عائشة، تو عائشہ صرف حفصہ اجازت گتگت۔ واجہ اتک جنین آدمانی میں لوگیانی تمبو تو واجہ وش نہ بو، دروش ما مطلب اشیں کہ مسجد توکا تمبو جتو اعتکاف کنے واجہ، چونکہ اللہ نیمگا چی اللہ اعلان کن، واجہ فرمائن، ای پہ ثواب نہ نندگایاں، ای ضد سرا نندگایاں۔ واجہ فرمائن، جنین آدم کہنے، وہ تو کہ نشتے من چہ من نندی، آ نشتگا من پش بکپی۔ واجہ صاف صاف فرمائن، البر ترون بهن، زن ای پہ ثواب نہ، نہ، ای جنین آدم اچھی چیزی نہیں، یکی دومی ضد۔ حتیٰ کہ اللہ رسول مطلب لوگی انت، بلے جنین آدم فطرت توکا ای چیز یعنی کم باز موجود انت۔ حدیث توکا ہیں، یک لوگی یا واجہ واسطہ ورگ را دا تو بی بی عائشہ دیست۔ بی بی عائشہ شو ہما ورگ والا را چو جت دستی، ہما ورگ کپت، ہما رکابی ما پروشت۔ واجہ پاز جلدی جلدی ورگانا جمع کو چیز توکا۔ واجہ سکیں اخلاق والا یت۔ یقین بکن ما و شما وتی جنینا گونڈی گونڈی گپاں توکا زاہم دیاں، حتیٰ کہ طلاق تک دیاں۔ ما ہچ نہ سوچاں کہ ہمے جنین اللہ پاک ما عہد و وعدہ شرطی لوگا کتا۔ گونڈی گونڈی گپانی سرا ما وتی جنین آدمانی گا کجام کردار کناں، زاہ دیگ جنگ۔ یقین بکن چکانی دیما تو جنینا را زاہ دیے جنے، آئی احترام ختم بیت۔ لیکن اللہ رسول عائشہ فرمائے، عائشہ، نو ایشی رکابی بدلا بدے، تو رکاب پروشت، نو ایشی بدلا بدے۔ سینی تو پروشتا، نو بدلا بدے۔ بی بی عائشہ فرمانی، واجہ اینچو کبھی وتی روح مبارک تہار نہ کت۔ تو بچار اللہ رسول تو صرف محبت بچار، اخلاق بچار۔ ہمیشہ تو اللہ پاک فرمانی، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ بی بی عائشہ فرمائن، اللہ رسول اخلاق قرآن انت۔ تو وتی لوگیانی گوما مردم نہ باید کہ مطلب اشیں گونڈے گونڈے گپانی سرا آنی گوما ناراضگی کن۔ یک روچ منا یاد انت، مشتل لوگا تک منی چکانی مات دو بلائے گریچی گو بزاں گد شودا کپاں روگا ہے۔ من چارے مرچی مزاقی بی بی۔ گڑا ما زانے تو کہ وقت ایک دی درو نشتگا من گو گود والے۔ نو کہ ما ای وڑ کو نو نہ کندن، درست شروع بوتا کندگ۔ تو کدی کدی مردم بایدیں وتی چکانا بکندینی، مزاق بکن، وش روئی بکن۔ بی بی عائشہ فرمانی، اللہ رسول پس دوشتا، لوگ تک روپتا، درو کار کتگان لوگے۔ میں تو کہ بکن، میں جندے گوار مات، تو نو گوشی جن مرید دیے، تو زن مرید دیے، تو جنین و مرید دے۔ نو زانے بچا مارا انچو کنت، یقین بکن۔ گوشی پلانی، گوشی جن مرید دی۔ سمجھتے نا؟ ترا لجو نہ کن۔ تو نشتگو لوگو روپے، ای مزن پشت اشکا تو گتا، ہمیں وڑی گپ جنن۔ یعنی مارا نیلے سدرگا۔ اگر ما گودی جنینا مطلب کمو کی اگر گودی آشودگا ما تاپا بدیں دکاری بزن تا جی ملک پر بود۔ فیس بک کو، چیز انت یوٹیوب و دروگ چی پلانی بھائی سکیں جن مرید دی۔ سمجھتے نا؟ پدا چی سوچ دیا کہ جنے گو چو مکا، مرد کے جنا جی جی کن، جنو وتا بی بی کن، جنارا بی بی مپرما۔ سمجھتے؟ مرد کے کروسی شاپ کن، جن لیڑئی دور شاپ کن، جنارا تھندا بغیر، ترا غصہ نے گیٹ دبا ترا مجھے نہ پیا۔ یہ کیا چون تو کیا دبا پک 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 پک۔ انچو بکنت۔ مئے حال ہمیش انت، یقین بکنت۔ مارا نیلا سدرگا کہ مرد و جن بٹاں تو شیر و شکر ببا۔ تو بہرحال وتی جنینانی گما شریں موڈ بکنت، کسی گپا گوش مدارت۔ اللہ رسول وتی لوگیانی گما محبت کتا، اللہ رسول گوں بی بی عائشہ تتکا مقابلہ کتا۔ بیا تچا من تو۔ یک رندی بی بی عائشہ کٹت، یک رندی اللہ رسول کٹت۔ تو منی عزیزاں، من تو پیغمبر امتی، ما لوگا پترا میں جن دل ترکی بری مرچی چی گوشی۔ اے وڑ ون نہیں۔ بہرحال دعا کنت کہ اللہ پاک میں شمیں قبول بکن۔